الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد سیالان شفتیں اگر کوئی زالے پلیت بیسا ہم بستریا چے پھلا یا جنبی بیسا آیا کہ آن زال ماجیان شو حرام بیسوشتا حرام نہ بلکہ آن حکمی طورا کستیں آن اے وقتا پلیتیں حقیقی طورا آن پلیت چنن نیسیاں چکا میشے تک کھاں یا چھ میشے تک کھانا گندیں آنسی چک میشن تک کھاں آہیں چکا اسے کوئی حرج نیستے کہ ماں اے وقتا جنبی حالت نیوان یا ہم بستری پتہ ہی چکا غسل کنگ فرض ہیں سیالانیش پہ چے بندہ ایکر طاقت نہیں لیکن اگر کوئی ظالے سی اگر چک کستے مشے گے چک اگر آہیں یا سیگا میشی نہیں تھے تو آہیں ہے چکا کوئی حرج نیستے کوئی مسئلہ چنہ نہیں جنبی حالت نیوان بغیر دانستگا بغیر غسل کسگا بھی آنسی چک کا میشے تک کرتے ہیں